السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ مر تمام روہنگے بھائی انول اللہ سبحانہ وتعالی نور رب گنور سید آفی تسنات رکھوک ہر قسم اور پریشان اکتو اللہ حفاظت گو روک اللہم آمین آئیم علم مشتاق آزیا نو تاریخ سماش دیوازر تیش شکر بارے اکن مختصر ہوتا لے رو نسان نئے حضر ہوئی تیان یہ دے ارکان اما زیباگ با توفان سلی بشید برو توفان ارکان اما سلی انورا زنیو فنیو منوش کلور بشا بشی گربار یکل نقصانه گیه گوی الحمدللہ اللہ تعالی نیزر رحمت لیاره توفانی با تولی بلائیه زدون گربار یکل منوش کلور تو شیدی یکل نقصانه گیه گوی اللہ تعالی رحمت رحمت شد دعا گریر اللہ سبحانه تعالی ترار دوباره ہی نفرا گریدی بلائیه ان نیزر گربار اما زی آسان اسنا زی ترار زندگی گری باری بلائیه ار انورا زدون ترار مہربانی کل گجو مساعدہ مدد کل گجو صدقہ رت کل گجو اللہ سبحانہ وتعالی انورا فشا کلین خونو حالت ما زاین غریب بلکہ اللہ تعالی انور بڑائی بو دی انور بدل ما اللہ تعالی انورا جنت دیو ار بیسی بڑو اجر اللہ تعالی انورا بخشش غریب مومن کے انورا ہندلا نیزر قومر ضرورت کل ر سایری سای صدقہ رت سلسلہ انورا جاری رکھی با بولی ار داس انورا ورا ارا بشا بشی اشا گریر اللہ سبحانہ وتعالی انرار توفیق دان گروک اللہم آمین یار گوری تیار کن خطا تی مومی کا قربانی موسم ایر زین قیم امدی ارکان امدی انرار بائی برا در کل اسے انرار تو یورو امدی امریکا امدی تو انگو دشکل امدی اللہ تعالی انرار تائب اللہ انرار رہن سین اور موقع بری دیئے اندلہ عرب دشکل امدی انرار اللہ سبحانہ وتعالی یکن نعمت بشیر گوجی تائب اللہ بولی آرے اللہ سبحانہ وتعالی جن کھائم اما دے انرار اگنا گوشی اکال ارکان اما انرار اگنا گوشی اکال آسے تو این خنالت اما آسے دے خندلہ تنگو دستی حالت اما دے گروتر حالت اما دے پرشن حالت اما دے آسے انرار بے گن زانو تو انرار دے قربانی گورد دے قربانی گین تو انرار نیدر قوم ان نیدر اگنا گوشی کھائمات ارکان اما دے آسے دے ہی نرار دے انرار دے فانسائی بارد دوتی گیلے بیشا بیشی دے آسے برو اجر اللہ تعالی انرار دان گریب ار انرار اگنا گوشی ار نیدر قومی انرار اللہ دعا گریب تو شکری آدھا گریب اللہ سبحانہ وتعالی انرار دان سے نیدر دان سے قربانی اکل نیدر قوم رہے نیدر اگنا گوشی لے مجبور معذور کمزور تنگو دوستوں مدہ آسد اتران ہاں سے فانسہ بے اللہ بلی اللہ انرار بے گنر توفیق دان گروک اللہم آمین اللہم آمین